دا عالم دیوبندی دی دا دی یهود او دا نسواراو دا خلاف پری دی دا دی دا ایجنٹانو خلاف دی خبر نکئی تو گورا چھے دا عالم دیوبندی دا سرو دا سپینو جامعہ چھے یو کنا چھے دا مدرسہ دا سرو دا سپینو نا جوڑے یو کنا جوڑے دا بچی با کروڑ پتیانا و لک پتیانی اسو مخی دا قائد جمعیت قائد ملت اسلامیہ قائد ابن قائد حضرت مولانا فضل الرحمن سے با انٹرویو آوری دا پیخور کے وی ماتا ویچے قلار شا دیر پیسی را روانی دیر عیسیٰ بدر کو 300 عرب روپئی دی راشخ پل عیسیٰ پاکے ویسا وی بیوی چی 200 عرب روپئی راغلی دی اوی مولانا کتو نو درے گے نو دا روپئی بستا محراب و منبر تم رسیدو نا دیر پیسا دا نو بیوی تاسو لمنگ 10,000 روپئی درکو وی کوئی نوی دا صد مولیانو دا ترور زامن دی چی یای گیری تا 80% 2 نمبر دی اوپا دی 20% شک دے یا ما تا دروغ جن وی او غل وی او یا زما طالب لپیسے ورکی دا سمانا دا دا آغا مانا دا چی میر جعفر او میر صادق لے ورکڑے او دا سلطان ٹیپو رحمہ اللہ خلاف تیار کرو او شہادت ملاو شو شکست ملاو شو دا یاد لرئی مسلمانانو لگ خبل دا زوال اسباب منگ لکتل پکار دی چی منگ ولی دا زوال سر مخیو آدھا آگے انگریزانو چی پا 1701 کے 3 خبر ورکڑی واسرائے ہند چی علی بتاسو کامیابی گئی چی سو پورم دا مولا وجلے نہیں دا مولام دا دے معاشرین نہیں ختم کرے سو پورم دا جماعت او مدرسہ او خانقاہ او تبلیغی مرکز نہیں ختم کرے او سو پورم دا عام مسلمان پا دی خپل مولا باندے بے اعتمادہ کرے نہیں دادری خبری لکھلے وے اگورے علماء ہند کی شانداری ماضی کی حضرت میاں صاحب لکھلی اگی وکڑا سے 250 کالا کے 1857 پورے 80,000 علماء کرام شہیدان کڑو دادا اکو بکو سر سندکو خبر نکم دادا ایروائی پا سٹیج خبر نکم دادا جیو دا دنیا دا سٹیج خبر نکم دا ننم طلاق شا دا امرت سر دا جیل نتا پوسو کا دا غا خاور راوالا بوئی کا دا یو عالم دیوبندی دا ڈڑ بوئی بتالا دا غا خاور نرازی ننم دا مالٹا دا جیل نتا پوسو کا کہ دا 15 کسان دا ولی دا غلط بود دی سو گناوا ننم دا لاہور و دا ملتان دا جیل نتا پوسو کا کہ 1860 کے دا تانیسرینا مولانا جعفر تانیسری رحمہ اللہ دا 15 کالو پا عمر کی اچت کا او 15 کالے پا قید و بن کے اساتا او پا غزرگونو ایکڑ از مکا اگا آبادی ادا مور پلار جنازے دا بچو اگا جنازے اگا ملک زبط کے دل اگا دنیا اگا پیسے اگا جیداد اگا زمک زبط کے دل ننم تا تپوسو کا دا جعفر تانیسری دا قبرنا چی تی صلح لے گلے وے دا سپ پاداش کے وے ننم دا شاملی دا میدان نا تپوسو کا چی امداد اللہ مہاجر مکی رحمہ اللہ خانقاہ امدادی اپری دی قاسم نانو توی اور رشید احمد گنگوہی او زامن شہید رحمہ اللہ دا دارلوم دیوبند بخاری درس پری دی دا شاملی میدان ترازی او زامن شہید رحمہ اللہ تھا دا شہادت جام ملاویگی تا ننم دا شاملی دا میدان خور روالا بوئی کا دا یو عالم دیوبندی دا وینی بوئی بتے تالا رازی ننم دا کراچی دا درو دیوار نا تپوسو کا چی مفتی نظام الدین شاہ میزی شہید رحمہ اللہ استاد محترم اگا غسلو کو جامی پاکی بدل اکڑے ترمیزی او بخاری زانتا او سوچ بورڈ باندے کے خودل پاک صاف را روان دے دے بدا نیو ٹاؤن نا علامہ یوسف بن نوری رحمہ اللہ پا مدرسہ کے پا مسند حدیث کی نی درود نا بشورو کئی وبہی قال حدثنا بوئی قال قال رسول اللہ
صلی اللہ علیہ وسلم بوئی پلارا کی وہ شہادت ملاویگی ننم دا کراچے داغ محلینا داغ روڈنا خور راوالا بوئی کا ویدن نظام الدین شامیزی سگناوا چے شہادت و تملاو شو ننم دا چترال دا خاورینا تپوسو کا چے دا عبید اللہ چترالی رحمہ اللہ سگناوا دا کور نرا روان دے پتاک کے وہ تا دشمن ناس دے ڈز ڈز کور تے پوینو باندے تک سروڑی ننم دا پیخور دا خاورینا تپوسو کا روجہ پخلا باندے شہید ملت استاد محترم حضرت شیخ حسن جان سے نور اللہ مرقدہو روجہ پخلا دا روجماتی پا وقت کے یو شقیق القلب خنزیر لعین انسان اگا وجنی شہادت ورگی سگنا ودی مولا دا بلوچستان دا زمکینا تپوسو کا شمس الدین شہید رحمہ اللہ سگناوا دا کراچی دا خاورینا تپوسو کا عنایت اللہ شہید رحمہ اللہ دا کورنا دا فاروقیی و فلین کوچ کی کینی او سرد دغی دلی دا علماء اگا طول فلین کوچ شہید کی گی دا دی سگناوا دا عبدو سمیع شہید رحمہ اللہ سگناوا یوسف لدیانی رحمہ اللہ سگناوا زمان آغی طالبانو کہ قرآن و حدیث تناس دی داغی جون محفوظ نہ دے سوزی بجامع حفظہ کے باغا باجوڑ کی سیزی سگناوا دے طالب او دی مولا خو یو گناہ دا چھ دے دا یہودو دا نسواراو او داغی دا جنٹانو خلاف با بانگے دوحل باندے خبرہ کئی بس دا یو گناہ دا دے عالم دیوبندی دا نور اس گناہ ہونا نشتا دے دا عالم دیوبندی دے دے دا غخبل روحانی ابا وجداد لار اپریدی او چے کم نصیت ہوتا خپلو پلارانو کڑیو دا دستار بندے پا وقت کے زمان استاد محترم فقیح النفس استاد شیخ التفسیر والحدیث حضرت مولانا مفتی غلام الرحمن صاحب دامت برکاتہم العالیہ اللہ دے علم و عمل کے عمر کے رزق کے نسل کے دے محنت کے تر قیامت پورے برکات ہوا چھئی دا پٹکی بواخی منگتے ہو دیر عجیب قول ذکر کا دے شیخ الحدیث حضرت مولانا عبدالحق صاحب نور اللہ مرقدہ بیچی منگتے کلا پٹکے ہو بجامع حقانیہ کی بیچی بچو دادا عزت پٹکے میں در بسر کا خدا زمون خپو کی راو نقرزوی منگتا اوی دادا زان نا خبر نکوم وی پا دارلو میں دیوبند کی چی منگتا کلا پٹکے ہو حسین احمد مدنی رحمہ اللہ وی دا وسیعت و نصیت اغا منگتا کڑے ہو او پاک قورز منگتا ہوئے چی دا شیخ الہند محمود الحسن رحمہ اللہ دا نصیت و وسیعت منگتا کڑے ہو بس دا یو وسیعت و نصیت تے دا گناہ دا عالم دیوبندی دا دا یو گناہ دا چھے دے سنگ دی پلار شاہ عبدالعزیز رحمہ اللہ دا بری صغیر پاک وہن دا آغی وکٹوریا دا انگلستان او دا انگلینڈ اگا شینسترگو حرامیانو خلاف فتوہ ورکڑے وا او عرص پابندی او لگے دے دقا فتوہ یو عالم دیوبندی ورکڑا نظام الدین شامیزی شہید رحمہ اللہ شہادت و تملاو شو پا دغا لار باندے عبید اللہ چترالی رحمہ اللہ روانو شہادت و تملاو شو پا دغا لار شیخ الحدیث حضرت شیخ حسن جان سے نور اللہ مرقدہو روانو شہادت و تزکہ ملاو شو